اوكي مسك حسب عزة تصفى سلام تريكورد خص معكم إذا عندي نعم عزة اوردر اوكي اسمعني ابو ثانك يو ناي كل نوي هذا عن حزة عن حسب عن تسبين معي قصلوا بالنصاط اوكي اوكي ثانك يو ادريس باغوني حليفاتنا عندها تشبعتي تاشمي يعني راه تمثل كتعقله ግን ادريس باغوني አይተኺ ድሞ ገለ ሓሳባት ፈይ ከተብል ርእቶታት አለ ንሕቶታት ዓይነት ዝመስል እሞ እናትካ ርእቶ ክንሰምዕ ካልኦቱን ኩልኩም በዓል ሊዮን ገለለኩም በዓል ጆከር ኩሉ ኣብዚ ናይ ኣዋዳድባ ዝብል ንኣብነት ብናይ ቀቢላ ናይ ሃይማኖት ናይ ገለ ዝበሃል ውደባታት አሉ ብናይ ኤርትራ ሕጂ ወፅዓ ስለ ዘሎ እዮም ተወዲቦም ዝበሃል ሞጎት ይብገስ ናይ ክርስቲያን ማሕበራት ኩን አሉ ኣብ ኤርትራ ደንበ ተቃውሞ ውድባት ግን ኣይኮነን ወፅዓ ኣሎ ኢሉ ዝቆመ ግን ኣብ ዓዲ እንግሊዝ ኣሎ ኣብ ገለና ኣብ ተፈላለየ ማሕበራት አሉ ናይ ክርስቲያን ማሕበራት ኣብ ሰላማዊ ሰልፊ ምሳና ዝወፅ ጽሑፋት ዘቅርብ ናብ ዩኤን ናብ ገለመለ ማሕበራት ናይ ክርስቲያን አሉ ግን ውድብ ኣይኮነን ፖለቲካዊ ፕሮግራም ይብሉ ናብ ፖለቲካ አቱኒ ግን ወፅዓ ግን አሎ ኣብ ሃይማኖት ኢሉ ይዛምን ማለት እዩ እቲ ሽግር ዝመጽእ ሕጂ ፖለቲካን ሃይማኖትን ክፈላለል ኣለዎ ደይብሉ መሰረታዊ እዚ ክንፈትሖ ይካልና ኣለና ከም ኤርትራውያን ብጋህድኻ ክንዛረበሉ እንደልየ ይብለና ሃገርን ፖለቲካን ሃይማኖትን ነንበይኒዩ ዝብል መደምደምታ ክንበጽሕ ኣለና እንድሕር እዚኣ ዘይበጽሕና ግን ንጹር ኣይኮነን ዘሎ ሜዳ ደንበ ተቃውሞ ማለት እዩ ፖለቲካን ሃይማኖትን ሓደ ድዩ ኣይሓደን ክፈላለል ኣለዎ ድዩ የብሉ ከምዚ ማለት እንታይ ሽሙ ንበሎ ዋላ ቸርች ሞስክ ዋላ ቴምፕል ዋላ ሲናጎግ ዝኾነ and state ክፈላለል ኣለዎ ዝብል ጽኑዕ መርገጽ ክህልወና ኣለዎ ዶ የብልናን እዚ ፈታኒ ሕቶ እዩ እምበርቱ ወፅዓ ዘበጎሶ እዩ ዝብል ይትሞጎተ ዝመጽእ ስለምንታይ ከም ዝውድብ ይህሉ ተልካ ወፅዓ ዘበጎሶ ወያ ወፅዓ ስለ ዘበጎሶ ማሕበር ክርስቲያናዊ ማሕበራት ኩን ኣሎ አንጻር ህግደፍ ዝንቀሳቀስ ግን ውድብ ኣይኮነን ፖለቲካዊ ኣብ ፖለቲካዊ ፖለቲካዊ ፕሮግራም እዩ ሕጂ እዚኣ ከመይ ክትረአ ኣለዋ ክንፈትሓ ዘለና ኮይኑ ይስማዓኒ ከም ኤርትራውያን እቲ ካልእ እቲ ዝበለ ይበል ሰብ ናይ ኤርትራ ናጽነት መጪ እዩ ዝበሃል ሓቂ ተመስኪሩ ብደምን ብድምጽን ተመስኪሩ ናይ ህዝቢ ኤርትራ ናጽነት ሓደ ግዜ ይድርሽ ባጎል ትሰምዓን ተለኻ እንታይ ኢላ ኣብ ሓንጎል እንታይ መጻን ይመስለካ ኣብ 81 82 ህዝባዊ ግንባርቲ ፕሮፖዛል ከቅርብ ከሎ referendum ዝብል ሲ ህዝቢ ኤርትራ ዝመሰሎ ክዛረብ ያታ ጉዳይ ህዝቢ ኤርትራ ናጽነት ከምጻሉ ሃገር ከኦውን ገለ ዘይኮነስ ድላይ ይግበራ ህዝቢ ኤርትራ ድምጽ ህወሃቡ ድላይ ይበል ህዝቢ ኤርትራ ግን እታት ዝተመንዛዓቶ ሃገር ብድሕሪ ድላይ ይግበራ ግን ድምጹ ህወሃቡ ዛ referendum ዝገበርና ያዳሕራይ ሕጂ ሓደ ግዜ ኢትዮጵያውያን ከምንታይ ገይሮም ከቅርቦ ይፍቱን እዮም መሰር ሰውሳኔ ሁሉ አንቀጽ 39 ዝተፈለና ካብ ኢትዮጵያ ገይሮም ከቅርቦ ይፍቱን እዮም ሓቆዩ ዝበጽሑ ይብሎም ግን ኣብ ገለ እዋ ብሕልፊ ሕጂ ናቶም ሽግር ገዲዶም ኣለዎ ከም ሃገር ቅጽም ኣይቅጽም ንባዕሎም ኣብ ሕቶ ኮይኑ ስለዘሎ ብዙሕ ዘስጋ ኣይኮነን እንታይ ከምኡ ነይሮም ተዘይኮኑ ግን ንሪኦ ኣለና እዚ ናይ በዓል ክሬምያ ናይ በዓል ገለመለ ኮታ ሃገራት ዝነበራ ዝበታተና ማለት ድምጽ ሂበን እንዳተባህለ ገለ እንዳተባህለ ስለዚህ እዚታት ከማር እስቲሲ ክረአ ዘሎ ብዕትበት ኮይኑ ይስማዓኒ አይደል ነው ሪቶታት ኩናት ሰምና ቴንክ جوكر تاريخه ولا حلفك
جوكر الله قادو جوكر هليكا ودعت اوكي ودعت اخوات ذلك ودعت ودعت هو دمصها خا تحيت له وسخلي خا اوكي ورد مو خزارم تفقد كان لي مالتي حراي حدا مو انت يمسلك تسمع علم حوي سمع انت ليه هو في لقاء قاشاي هلو مالتي ازي اتي نورمال انتايو حدا قواماوي منغستي حدا ديمقراسياوي منغستي بزن فلطو نجر حدا ديمقراسياوي منغستي ሃይማኖትን መንግስትን ፈሊዝርኢዩ ዝብል ነገር ኣብቲ ዴሞክራሲስ በኋላ ናይ ምዕራብ ንፈልጠይና ኣብ ታሪክ ከዓ ንፈልጠይና ማለት እዩ እዚ ኣቦቲ እዩ ማለት እዩ ሕጂ እዚ ምዚ ኣወዳድባና ክትሪኦም ከለኻ ሓደ ብሄራዊ ምንቅስቃስ ክበሃል እንከሎ ንኣብነት ናይ ኩናማ ብሄራዊ ምንቅስቃስ ኣሎ ወይ ናይ ትግርኛ ብሄራዊ ምንቅስቃስ ኣሎ ኢልካ ክትዛረብ እንተኾንካ እንታይ እዮም ከረጋግፁ ዝደልዩ ዘለዉ እዚኣቶም እዚኣታ ሓንቲ እያ መበገሲኦም ከ እንታይ እዩ ብሳይንሳዊ መግለፂ ኣነ ብዝርድኣኒ ሓደ ብሄር ብሄራዊ ምንቅስቃስ ኢሉ ከልዕል እንከሎ ሓደ ብሄር ዝፀቆጠሎ ብሄራዊ ምንቅስቃስ ኢሉ ክቃለስ እንከሎ ብሄራዊ መሰላቱ ዝኸልኦ ኣብቲ ሃገር ሓደ ብሄር ኣሎ እዚ ብሄር እዚ ከዓ መንግስቲ ኣቂሙ እቲ መንግስቲ ከዓ ንሓደ ብሄር ዝውክል ኮይኑ እቲ ብሄር ከዓ ምስኡ ተሰማሚዑ ተረባሒ ናይ ፖለቲካዊ ስልጣን ኮይኑ ተረባሒ ናይቲ ኢኮኖሚ ኮይኑ ምዝ መንግስቲ እዚ ተመሓዝዩ አንጻር ካልኦት ብሄራት ጠጠው ዝበለ ክኸውን ክኽእል ኣለዎ ኣነ ብሄራዊ ምንቅስቃስ ከልዕል እንተኮይነ ኣነ ብኸምኡ እየ ዝርድኦ ሶፋር ስለዚ እዚ ብሄራዊ ምንቅስቃስ ዝበሃል ኣብ ኤርትራ ክትወስዶ ከለካ ሕጂ ኣብ ኤርትራ ናይ ሓደ ብሄር መንግስቲ ኣሎ ድዩ ወይ ንሓደ ሃይማኖት ዝውክል መንግስቲ ኣሎ ድዩ ብኤርትራ እንተልኣልዩ ከዓ እዚ ብሄር ምስቲ መንግስቲ ተሰማሚዑ ነተን ካልኦት ብሄራት ዝጸቅጥ ክኸውን ኣለዎ ምስቲ መንግስቲ ተሰማሚዑ ነተን ካልኦት ብሄራት ዝዋጋእ ክኸውን ኣለዎ ኣብ ኤርትራ ከምኡ ዝብል ህሞት ኣለና ድዩ ኣነ ትሕቶ ዘምፃኒ ዋላ ትጋሻውን ኣተንቢህዎ ነይሩ ዓንተወይ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት መንግስቲ ይብለና ነይሩ ዓንተወይ ሃይማኖት ዘይብሉ ብሄር ዘይብሉ ንዝኾነ ሃይማኖት ንዘይውክል እንታይ ደኣ በኣልማማ ንኹለን ብሄራት በብዝጣዕሞ ዝጸቅጥ ዘሎ መንግስቲ እዩ እዚ ስለ ዝኾነ እዚ ብሄራዊ ኣሰራርዓ ኣወዳድባዚ ንሃገርና ሓደገኛ ክኸውን ይኽእል እዩ ኢሉ የቐምጦ ነይሩ ዓንተወይ ማለት እዩ እቲ ናይ ሃይማኖት እውን እንተኾነ ኣብ ኤርትራ እስላማዊ መንግስቲ የለን ወይ ክርስቲያናዊ መንግስቲ የለን ኣብ ኤርትራ ሓደ ምልካዊ ስርዓት ኣሎ ንምእመና እስላም ዝጸቅጥ ንምእመና ክርስቲያን ዝጸቅጥ ሓደ መንግስቲ ኣሎ ስለዚ እተን ምእመናታት ብሓደ ኮይነን አንጻር መንግስቲ እዚ ክቃለሳ ይግበአኒ ንኹለን ብሄራት ዝጸቅጥ መንግስቲ እንተር ኣሎ ኮይኑ ኤርትራ እዘን ኩለን ብሄራት እዚኣተን بحد خوينن أنصار المنجس قال صادق بأني نبز بالحتة إذ وصدق كمالتي قلت من قالت حتى ظل خان السخاء هايمانوتن منجستن استفعل لي هو استفعل لي
نحن أبتي ديمقراطي زبهالو نريئينا بتاريخ منجستيو هايمانوت كا هايمانوتيو أسلاما ينتخونكا أم مسجد كيكا تصلي كريستيان تخونكا أبت كريستيان كيكا تصلي كافتا بت كريستيان وصيخا مسكدكا كافتا مسجد وصيخا مسكدكا جن public service خاتقبر زلها نعبلنا تنسخاس لما يكونكا نحادة تقلع جزءات نحادة province وكال انتخونكا أفت مسجد كيد كأخا أملاخكات الزارب منبر كافتا مسجد وصيخا مسوصاخا نسخا public service خاتقبر زلها public person يخا نسخا نخلهم مؤمناتا نخلهم بهراتاتيخا تقلقل نسخ حدا دكتور كونكا أسلامي دكتور كونكا نقول أبنت تصل أنت كونكا أموقع دكتور كونكا ريسيرش تقبر أنت كونكا نعبنت يزبط الله عليه كافتا مسجد مسوس آخا ريسيرش تقبر نفت يونيفرسيتي مساعتها كالوت أبلات بهراتها يحوس خانعها كاب بارياديوم كاب تقرينياديوم كاب سمهارديوم كاب قلديوم حوسخا تيسنس انتاي ابزا وان زي انسخا public servant يخا اتفللي ناي هايمانوتن ناي منغستن كنبلو خلنا ابزيو زسرع ابزينا تفللي نريو نمبالي دمس الكالخو تسفى انا محاوي كتحزن انت مالت ايوه تم كالو سلازي تي مسرتاوي ناي برينسيبل نغا تحت زلغا هايمانوتن منغستن كفلال اللو كبهالن كلو اتي علماوي زبهالينا نذكر مالتي اب ارترا ان دولي منغستي علماو خولالو اذا علماو زي نخلن مؤمناتاتن نخلن بهراتاتن حقيف زخيد بحدا شنو خوينو اتن مؤمناتاتن اتن امنتن كا ناتن مؤمنا اب برايفت يغورو اب مساجد يغورو اب بيت كريستيانات يغورو ايتو ترجمو كاب بيت كريستيان وصيخا انت خير كلاكن نسخا بابليك خا نعين كريستيان توكلني نعين اسلاماي توكلني كافتا مسجد وصيخا مسكتكا انا ما يحتلني تخلنيها انا كريستيان يحتلني تخلنيها ان اسلس بامنتي خاتم حدا كتبلني اي تخلنيها السي خاتي فللي ناي مؤمنان نتي كان زبحال تي سيكولار انبلو وي امونغو منغستن امونغ تفللي كله انبلو ازي اي ثينك نحنا نزينا كنقالسو زغبانا ግን እዚ ሕጂ ንሪኦ ዘለና ግን ብዓም ተብኡ ኣብ መንጎ መንግስትን ኣብ መንጎ ሃይማኖትን ፍልል የለን ዝዓይነቱ ኣብ መንጎ ብሄርን ኣብ መንጎ መንግስትን ፍልል የለን ዝዓይነቱ እናሓዋወስካ እናደባለቕካ ዝኸይድ ዘሎ ቃልስታት ንዓና ከም ሃገር ኣብ ሓደጋ ክእትወና ይኽእል እዩ ነዚ እውን ትጋሻ ንዓንተወይ የተንበሃሉ ነይሩ ብዝተፈላለየ መንገዲ ስለዚ ኣነ ከምዚ እየ ዝብለካ ተስፋ ሰላም ሓወይ ይቐኒየለ ወዲ ኣለኹ فقرة طبعا من تلك خوين كتطوي لا رأي أبا وزم دي خم قال جير وادي يبود حنايته وانت زم هقد في سعود اوكي حجة اسمع على خده وتسمع على خدن قتل لها اوكي انا ما بقسي خونكم خوني ما تنوي عندي حجة افتي سنتنا لكم لكم اتكم او تروحوا تقولهم بخالق نزارب ده حنا بزي سمعنا اخل سمعنا لنا انت لكم ناتكم فقادين لحد يقصل تلفونكم كا تقصل تسفى سلام على خالقه قصل الله وتم افريقيا يا قصل الله لنا يا رب اوكي عند حركه يا سمعوا ده تقصل تم سمعوا دليو ابتي فيسبوك نحناوين أبنت أشمل لكم على فيسبوك سمعوا دليو كمان على فيسبوك نحن حدري جاكانونا
اوقاتكم كمان تسمعوا تقولوا نحن تقتلت بلخونكم كأنه بعد تسفى سلام يوم حتيتم ماني لهم بعرسهم يا ما بقسي سخونهم يا أخلهم هوني من أربعة نوع سبز زخونة كسرها يكونوا سكر حن حزوام تسفى سلام ميك حزوامه لاينه راس سمع كابتن سمعكم النجارات نسيني رسي بحافظ نكون في جنس هو نايشد ساعات سلازي زخونة ثم بقى سمعكم لكم كنا واتهم سمعوا تقولون بس قاطعوا تقولون بحافظ اغن زيني رو ولا تحت المسنون زي تماسسال هو دي تاعتنا نوبح انت جي ايتهم تقولهم يا ودحمكم تستايو تي زربا زربا زرلو زخبر حاو عبزون كلنا نزاربو زلنا بتقرنوف كم زغير خزارب كله سارفي يدغبرنا أبزخون يكون قرنا عدلو إرتراوس كم تنحنا نحسبه يحسب دو أحسبن نخمزت راح تقمت عدلو كله نساء تاقندك علامة راس تي بدرجة من قصقاس ناتهم وتي زوج ومجلسن تي ناتهم مرقصن تمثل بحفشة نسي يقولي بحفشات أنا سناد قيزول لها نسي يقولي ومسيمو زي مثل تناتهم مرقصي وساعتي وصدوا وسانة عبد حالته بقى غير منهم مثلا هو جيكو ساربي من اللود والكو زي حد مرقص كوسد كله وكبسب يقطروا بزي قدس انت حاسبالو مستنحنا نحاسبو مستحبرتب ارتراد حاسبو ساربي مدبري نتوم انصاري الامازي سود زاربو دلو عندنا نبلوم حدش هاجر كفطرو دولي زلو انتهي بحال بفلايكا كاب ناتوم عدم زلو حكوب هزبي كزارب كله مستنايتم قداموت تغالستي بمنتاي زامت منتاي معراري يوتي تقوم جي خمس قرم كزارو خلو هاي تقبق ساربي يدقبرك مخنياتو ابزي فيسبوك ام ميديا حانت عقم ديبون لهم سب كمودو بيرو من اسي كو خمزي خزارب دوعد من اسي سهون حانت تفلطو نقر يبلكم من اسي متحساس باخم زبلو حصوت مخانو كان من اسي كسمع كله بخمز عينه من قصاص من اسي زبله اتملتي يمصوم الله كالي نبي قصنا نخيد علينا خاطبو اجي انت سمعكم وصبو عبد خستاي اتكم تسمعوا وصبو ابتي توم تاريخ زي تفولتو بفلاي حجي كابسو تقصو زنبره حجون كزاربو دلزنو إذن إلو من ريو زلنا أوراجا دو نهيمانو دو ناي بهير دو زبحال عدو بقدس كيبالا سورا إرفع تمقرو له منطقاتات زبحالا انتاي صعبين أمتين كمي يكوين نشعو حبرة سبنا انتاي كت سورا تحاسيو دحريو خي كسرح كم زيك علي أمنتاي تتقويو زت حدا شنخي እንደገና እትንዑ ጨሊኡ ካልእ ከምጽእ ዝፈተነ ናይ ትሽዑ ወለዶ ዝነበረኸ እንታይ ኣምጪው እንታይ ጠቕምታት ኣምጪው እንታይ ከጉድኣታት ኣምጪው ከምቲ ቃልሲ ናይ ወለዶታት እዩ ዝበሃል ኣብ ነፍሲ ወከፍ ወለዶ ናቱ ጽቡቕን ሕማቕን ኣለዎ እቶም ኣቦታትና ሰውራ ክጅምሩ ከለዉ ኣበየናይ ኩነታትን ኣበየናይ ሰዓታትን ነቲ ቃልሲ ብዓቕሞም كساقاقروا فتينو تدعريهم زمت ولدو خاء نتناتهم برد نتناتهم شرحو سكيمو نحنا من السياسة الزباني دي سلطان عنا يزقبعنا نحنا دمنا ندخعنا مرحنا تمداخ تكمت اللوه إذا تحساسبا فيودا لا تحساسبا قير اللو ويلكا عدش ولدو متي ጠቃሚ ነገር አለው ጎዳኢ ነገር አለው
زعدش ولدو زخاني كاب جزء زبقله بوليتيكا حيزو كنت دمت كاب غربت زقطحو وي كاب تيورو زقطحو بوليتيكا حيزو ماشي እቲ ጽቡቕ ናቱ ሰራዊት ኣብ ሓደ ኸይዱ እቲ ሕማቕ ናቱ ኸይ ናይ ወጻኢ ፖለቲካ ካብ በዓስዶ ካብ ናስሪዝም ዶ ካብ ኮሙኒዝም ዶ ካብ አልባኛ ዶ ናይ ቻይና ዶ ሌኒን ዶ ማኦ ዶ ዝበሃል ነገር ኣምፅዩ ጠለቕለቕለቕለቕለቕ ኣቢልዋ ሕጂ እንታይ ንርኢ እዚ ኣብ ሚሊታሪ ተዓዊቱ أرى أمنتاي كحماق نجر ماتي مس حزب إرترا بعقمي نقحاتو بعقمي بحالتاتو ياتو مسؤوخ الزامن زي خل سلازخوني أبقون ساعتيو عندي سبقات أفيو ردي كنت عندي سبقات أفيو حجي اتصال ساي إذن متزولو ولدو حجي خامت سألو زولو زي انتا يخدبر نخلو قحيفو ناتو تعساس باحزي دي خمت ويس نتوم أبحاقوتاتو زي جمرو صبق نجر حيزو نتوم أبوتاتو زي جمرو صبق نجر حيزو كاب أبحاقوتاتو زي نبرا بودلة أبوتاتو زي نبرا بودلة تماهيرو ناتو موديل كمت دي زقبقو ويش نقول له قحيفو لكع كم تبسبعتها استقبري قديحكا متيخا هتفتف قديحكا متيخا زق بحال ديك التيوري إذكا متيخا انفشوش مقبار دبهالكا من إسايب قلت تمقيلو اللحجي من إساي نياب بحقوتاتنا نياب بوتاتنا نصبق حقيتنا نياب بحقوتاتنا نياب بوتاتنا قدلتات تماهيرنا نتي أب بحقوتاتنا أبوتاتنا كقبرو زيك قالوا النجرات أم معرفي أخنا بتصحيح أنا قال سينار دوبليو من حجمات يوم دولو بجهدو أبت بايتا سيدولو قال قدح يباخلو قاليو ناي راس بيج ناي بعلاس فاول ميكائيل ناي قدم زنبور ناي محبر عندنا حجي ترخي بايلو مستوسيو قاليو مكا حدش فلسفنا زقا أجان دو قازيو قلدو قازيو قلدو بعد ولا نتي كود اوف كونداكت ناي تشارتر رايت ولا نتنا نايت نيشنز تيجو أب علم زيلو لك عقمتي كومونيست خفتام زيك أفرو كومونيزم تبعيلو تتصوعي تيورا لنك أنا قاداتي تايمان بلو أسرات نقا أسرات دي جمو ناي تقراي مرحتلو أنا شعو كومونيزم بحال سنة حزونا تقم هاجر كيرا أنا ناي إرترانا سنة أمين نالو ليهم ولا حجي ليهم ولا حجي نزبي إثيوبيا هنتاي رومو كعبا أزدليه نتقبلو نزبي إرترا ناي إرترا نتقنتسي تقم هاجر كيرا أنا هجي خي ناب بهرنا بهايمانوتن حوقتي خاطر عيدي فلت أب إثيوبيا ومتساعد تقم هاجر بتصدق ريهم تتكسبا ختبل تاي تقبر نتي هزبي إثيوبيا ناتسنتو ناي إرترا زي دق فدلو نعوق تكسب كتبلسي بعد خاب قبل تأتو ما منقصت هاي لما رأقي نيرو وياني هاجر كتشي زمتت ودبيع كتأفع الواير عبر سياسة وسد سقمتي بمنقصتو كونو عينيرو مالتي رأي واجي زمويانة تعيت دبلو انتهاي قدلت كم زنبرخ مهارو زقبولو كابتي أب سورانا استخايدت رح يكون مهار زقباكا بوليتيكا أب كبابي خاز اللو بوليتيكاويان كنتاي قبرو هم تعنتو يتقول نبري أب سودان أب إثيوبيا انتاي قبرو بوليتيكان نعبرت سبب كمي جيرو متقالو علو كمي جيرو متقاتلو صبو جيركا تمرت موسادي
ስለዚህ እንታዩ እዚ መስምዑ ትምህርት ሙሳድ ጽብቕት ጌርካት ናይ ወለዶታት ቃልሲ ንፍተዎ ነጽላዩ እትርባዕት ነጥብ ዝገበረ 4 ነጥብ ገይሩ ኤርትራ ናጽነት ወጽያ ክትዓምቕ ዲያ ክትነፍዕ ዲያ ሽግር ገጋጥማ ዲዩ እዚ ካልሕቶ ኤርትራ ግን ናጽነት ወጽያ ነዚኣ ሪቨርስ ክገብራ ዝኽእል ማንም ኃይል የለን ኣይከኣልን ንኽጫፋጨፍ ክፍትን የዝበለ ክጫፋጨፍ ይኽእል ራይዶ ስለዚ ክትምነ ኃይለ ሥላሴ እውን ተተምኒ ህግደፍ እውን ተተምኒ ኩሉ ተተምኒ ኣብ ግብሪ ክትፍጽማ ግን ካልእ ሕቶ بتيوري اختزاربا إلا لها أب جبرخت وقت فتن كل حاجة أب 4 أجر تلبسي بحري أكل حقات أو تبي سلذي إذا راح يكون يتمأسي كم هارز الله لكن منجستن كفال على الله هو بنا بعلم كل جزء انتاع عينتي تمنجستي حلفت أقامنت حلف يماننت اندعرت منجستي حلفت أقامنت ويحلف يماننت قينو مستبهلن تمرتن عقمنا يتحبرتها سب كقوانتي أبصح منجستي تقطون دعري الكائن حدا مو يتمنجستي حلفت أقامون دعر قينو نتبت حجر ذل قوننت حيمانوت يكون كالقط مسرح كلي هو أبو دايما منجستي تويل كحت كيدا يتخلنا سلازي اتمنجستن بعلو معرة عقم حبرة سبناتو كحسب الله البوليتيكا ethical and ethical politics دبحالالو ولا business حجي ethical business and ethical business تبعي لتصبح له زي مثل ود سب زي حلولو كم باريا عند جزء كان سب مع الدايموند مع الكلب بلا دايموند زبل تريقود لهم براحات عند من نايدك هاجر تعنو من قلمالي من بزي قدس مينرالات عند أوصاخا بحمام من دا عربو خود خلو زي بلاد دايموند تبعيلو بلاد جولد تبعيلو يقولن عن ethical يزبحالي سلذي اتزمت منجستون an ethical government ندعر كوينو كوغاچوي منجستي معرتن قحت حبرتسب يخيد زلوا علفت اقامنت ندعر كوينو تريئوا لهم حجي نبسخا مخال زبحال ابيد الله حيمانوتي ندالكا مخات إذن نبعلو نقششتن مشايخن برد كتسكن which is قشين شخن نوقع عدها انتقراي قشين شخن سبدن مستعي اي فقدني بعملة اي فقدوني امتخان قشين شخن عبرت تسكن الكاسة واحدة وقال لك نحلفت اقامنت كقاچو ناي قدني كقاچو سلمنتاي اتمنجستي حلفت اقامنت حجرت حلفت أقاماوي خوينو هايمانوت أب بوليتيكا أتواي بلين زبل قال اندحرم تيو كتسرح زي تخيلة سلازي حلف يومان انت خوينو خاا exactly the opposite side ناتو أبرئ صدخاتات دلايكات على متصوات زقون يكون زقبر وسانيتات نتم العلاوات أكل نايت حاجر غيركا نت ماجوريتي نيتهاجر اب دقدق دبله نيت اب دقدق دبله منابولي غير كان حركت متخونكا هايمانوتا يدك اتواي مهناتو نايت حبرتسب دخنت نايت اب رئيس حبرتسب زغبر غفعين الرئيس لزولو بايتا موت حبرتسب ابالاتن سلازخوني
بتميتم بعرقانن بسقاين تجزئو خيد سلا زي فقد هايمانوتن فتح خركب قبلا انقاسقاساين ስለዚህ ኣብ መንግስቲ ኢትክ ናይ ትእትዋ ዝብል ሕቶም ፂኻብ ርእሲን ስጉም ትወስድ ከለኻ ኣብ ሓደጋ ትወድቕኻ ስለዚ ሃይማኖትን መንግስትን ክፈላለ ኣለዎ ወይ እቲ መንግስቲ ከንታይ ዓይነት ክኸውን ኣለዎ እልፍ ፀጋምነት an ethical government ይብሉ ማለት ይብኻል ኤቲክስ ማለት ሞራል ዶንላ በቋንቋ ትግርኛ ሓቀ ሰብኣውነት ዘይብሉ ካብ ሰብኣውነቱ ዝወፀ ውሳኔታትን ኣገባብ ኣካይዳን ከይድ እንትደኣ ከይዱ ምስ ሕብረተሰብ ክጋጮይ ምስ ሃይማኖታት ክጋጮይ ምስ ብሄራት ክጋጮይ ምስ ዝኾነ ነገር ክጋጮይ ስለዚ ንሕና መንግስትን ሃይማኖትን ጥራሕ ክፈላለ ኣለዎ ዝብል ቴዎሪ ማዕረ መዕቅን ናይ በዓል ኣሜሪካን ናይ በዓል ኤውሮጳን ክንከይድ ይብልና ኣብቲ መጀመርያ መንግስትን ሃይማኖትን ፈላለዩ ክብላ ከለዋ ማዕረ ሕብረተሰብ የን ዝኸዳ ነይረ ኣብነት ከነምፀልኩም እንድሕር ኮይና ዓበ ኣብነት ከነምፅእ እንድሕር ኮይና መንግስትን ሃይማኖትን ክፈላለ ኣለዎ ኢሉ ናይ ኣሜሪካ ኮንስቲቱሽን ክገብር ከሎ መዓዝ ቀደም ዘበን ኮይኑ ግን an ethical government እንዳመፁ ንብዙሓት ደቂ ሃገር ንደቂ ኣንስትዮ ንፀሊም ክሳዕ 1960 ዓመተ ምህረት ፀሊም ኣብ ኣውቶቡስ ምስ ሰብ ዘይኣትወሉ ሰበይቲ እውን ኣብ ምርጫ ዘይተኣትወሉ ነይሩ an ethical government እዩ ነይሩ ካብዚ ተሲኡ እቲ ኮንስቲቱሽን ግን ናይቲ ህዝቢ ዕድል ህብ ስለ ዝነበረ እቲ ህዝቢ ብሰላማዊ ቃልሲ እንዳገበረ በዓል ማርቲን ሉተር እንዳተማጎቱ ራይ ኣብ ካብቲ ኮንስቲቱሽን ነቅ ከይበሉ መሰሎም እንዳሓተቱ እቲ ኮንስቲቱሽን an ethical ምዃኑ ክቅየር ከም ዘለዎ ተቃሊሶም ኣቀይሮሞ ደቂ ኣንስትዮ ኮነ ሕጂ ከተወዲኡ ዶ ኣይተወድእን መዓት an ethical ዝኾነ ሕጂ ኣብ ኣሜሪካ ቃልስሉ ኣብ መንጎ ኦባማ ክተኽሎ ዝደሊ ዝነበረ ሕጂ ንረብሓምን ዝበሃል ሕቶን እዚ ሕጂ መፅኡ ዘሎ ብኣሜሪካ ነቲ ልዕታዕተዋይ ኣካል ናይ ህዝቢ ኣሜሪካ ኩሉ መንጢሉ ዋላ ሕክምንኡ ዋላ ገለመሊኡ ረብሓታት ናይቶም ዓበይቲ ጎይቶት ሕሉፍ የማን ዝኸይድ ዘሎ ንህልኩም ንዓብ ምፅኡ ሕጂ ኣሜሪካ ስለዚ መንግስቲ እውን ግዴታ ኣለዎ እንድሕር an ethical ዝኾነ ነገር ክገብር ከይዱ ምስ ንቃዓት ናይቲ ሕብረተሰብ ክጋጮዩ ሃይማኖታት ከኣትዋይ ብሄራት ከኣትዋይ ምክንያቱ እቲ መንግስቲ ንባዕሉ ክሳነ ዘለዎ ጠባዩ ምስ ባህርያትን ንቕሓትን ምዕብልና ናይቲ ሕብረተሰብን ከሰላስል ቀስ እንዳለ ማዕረት ንቕሓት ሕብረተሰብ እቲ ሰንተሪስት ጠባይ ወይ ድማ ሕሉፍ ሊበራል ዘይ ምዃን እንታይ ማለት እዩ ሕሉፍ ሊበራሊዝም እዚ ሕጂ በኣሜሪካ ናብ ኤውሮጳ ንሪኦ ዘለና ንሱ እዩ ሕጂ ንስኻ ነዚ ንክበፅሕዎ ክንደይ ዓመት ከም ዝወሰደሎም ከምዚ ዓይነት መንግስቲ እሞ ከምዚ ክኸይድ የልካ ኣብ ኣሜሪካን ዝገብሮ ዘሎ ገባብ ኣካይዳ እንድሕር ክትውስን መፂኻ ሃይማኖታት ክጋጨዋካ ማሕበረሰብ እውን ክጋራጨወካ ንኣብነት ኣብ ኡጋንዳ ዝተረኽበ ፀገም ኣሎ ሰሚዕኩም ዘለኹም ግብረ ሰዶም ናይ ኡጋንዳ ኣብ ኤውሮጳ መፅኦም ኣብ ኣሜሪካ መፅኦም መዓት ሓገዝ ረኺቦም መዓት ሎቢስት ናይ ሆሊውድ ገይሮም ንኣፍሪቃ ዝርከባ መንግስታት መሰል ግብረ ሰዶም ክሕሉ ኣለዎ ተባሂሉ ኣብዚ እዋን እዚ እቲ መንግስቲ ነዚ ምእማን ምስ ዓበየ
ዕቃቤ ወይ ድማ ናይ ኢኮኖሚ ምሕጻር ክገብራሉ ምስ ጀመራ ፈትዩ ጸሊኡት መንግስቲ ምርጩ ሓንቲ ያ ነይራ ወይ ተንገንዘብ ቅበል ወይ ምስ ህዝቡ ክናጎጪ ካብ ምስ ህዝቡ ምግናቅ ተንገንዘብ እትረፋነ በመባል ኤቲካል ዝኾነ ውሳኔ ወሲዱ ኣብ ሃገርና ይሰርሕኒ መባል ቻሌንጅ ገይርዎ ريخم واد حجي تري واد لكم حجي راي واحد رايو اب يوغندا قدق ملكا اب يوغندا قبر سودماويان هاديمم كاب يوغندا وصيوم ابز ناي هوليوود ايتبلو زوم ناي عالم ناي قبر سودم تطابقتي كابهم زي تعدنا ገንዘብ رخيبهم حده كالعي نجر بقوم جيروم مسل ودسب مسب نجبر سدماويان كحلولو سبعو مسولو ميلوم اب نيورلد بانك هوني ويدما ابز حجز دو هابوم بوتاتات نابو خيدوم تطعنو جيروملو نمو سبني مريكاي نبرون مسبني ندعرنا قبل كوينو اب تحبرتسب اب شجر كاتي انت دام بيلو خا زوهابو حدث كقارطوي ስለዚህ ናይ ምርጫ ሕቶ እስኻ ትደልያ ናይ ትደልያ ናይ ኮነ እቲ ሕብረተሰብካ ንዓብ ምንታይ ክምልሻይ ትብዓድ ዘሎ ቀሺ ትብዓድ ዘሎ ሸኽ ትብዓድ ዘሎ ናይ ቀድም ባህሊ ዘሎ ብምን ምልሽዎ ሕጂ ማይኖሪቲ ዝኾኑ ሰባት ከምኡ ስለዝተኻትዑ ምስ ናይ ካልእ ዓለም ሓገዝ ረኺቦም ኣብ ርእስኻ ተጽዕኖ ክገብሩልካ ንስኻ ንዑ ተቐቢልካ እንድሕርኬትካ ኣብ ፀገም ክትወድቕ ስለዚ ትገብሮ ጉዕዞ ምስ ሕብረተሰብካ ማዕረ ጫምኦም ምስኦም ተላዚብካ እዚ እንድሕር ጌርና ካብ ዓለም ከምዚ ክመፀና እዩ እዚ እንድሕር ኮይኑ እዚ ክመፀና እዩ ሸጥ ማዓንጣኻ ካብ ዓቕሙም ንላዕሊ ትሕተቱ እንድሕር ክብርኹም ክሕሎ ደሊኹም ብምባል ምስ ህዝቢ ዘቲኻ ኢኻ ትገብሮ كما غيرو مسوبينا جن فاطمه مقبال ابيوا نخصعي اغرغر غيرو ملو دحريغن ططو كبلو يكالو سلازي منغست نبعلو ultra left or ultra right اندحر كيدو كغاطويو ترى هايمانوتن منغستن كفالالو لولكا ترى يكون ات منغستي ethical value كله الله مورالاو ግዴታ ክህልዎ ኣለዎ ናይ ወዲ ሰብ መሰል ናይ ወዲ ሰብ ጥዕና ናይ ወዲ ሰብ ድኽነት to the extreme ዓነይነይ ከይብል ከምኡ እንድሕር ከይዱ እዚ ኩሉ ጎንፅታት ክመፀካይ ስለዚ እንታይ ኢና ንገብር ዘለና ቴዎሬቲካሊ ጥራሕ ብቴዎሪ ጥራሕ ቤተክርስትያንን መንግስትን ክፋላለ ኣለዎ ግርም أبي خريخة أبي أوروبا أوكي صبو كونستيتيوشن كجمر كله كميلو تجميرو إذا بتحمى تلو تر إلى مجمع بتحمى ويهزبهم عنكهم موزق تكبر تدلي خاصة تر كحج دي خاطر تخلق كم زنا إساس محبرة وفتحي سبحان ويسنة عبرتاس السلاسلكا ناي ولدتات ألسس لزخوني بولدتات فتح توتات كما تأكاس لزخيل أبزي وانون دحرمك إخايو زوم تصوص عبينات كبيد يو بغلاء الزراربان تأيد بلوكم دلخو وان سايز فيتس أولا يكوننا بعالم سلازي كنتيو خريقون لنا منقستن هاي ماردن كفالاللو منقستن هاي ماردن كفالاللو تبعيل تايكون قديتا لو تمنقست خمان أي ملكتكمني الكان عطاتهم كدو سوريكم كتبولو ملكات كيدا يدخلنا إذكم أي دقتو افتناتنا وثاني الكا كتا عندنا يدخلنا خان سلامنتاي اتحبرتسب ناتو ياتالو ناتو بحللو ناتو كسالاسولو زلو امبر والقاو سمعيتكا بإيروبا سلازنبركا اب إيروبا دلمتكايو اب إرترا خطكاليلكا حيتخيل سلازي ازقو النزون كريقو لنا ازقو النزي مش حبرتسبنا خيد خلدو يكالن سلازي كلتين
حلف أجامنتن حلف يوماننتن حدا جاي دسعب كبيد حدا جاي هذا سعب بفلا يسولس عالم بقى انتاي عينت منجست مزخونيو كبر هيمانوتات كحلو زخيل كأخت بالكتكل عليك كبر هيمانوتات بحلو سنتريس تسترعي مسمع بلنا نحبرة تصبو وسانيتات دوسنو مسنق حتن تمهرتن معبلنا نايت حبرة تسب النات أمتي النعك أني نعم معبول علم قبطحن بحبدولي دا أمبر حد حبرة تسب كقبلو بزيك الكتعرقونك كتبوانت 5 حبرة تسب That is what's happening in Eritrea. إذا سرعت زي مش مانم كرادة دا يكل مش مريت كرادة دا يكل مش هيمانوت كرادة دا يكل مش عبتامات كرادة دا يكل مش دقاتات كمان كرادة دا يكل مارتلوم تي نز حبرة سبزي نابت تيوري نسو تيوري زعلمو زول لابزو خوينو متلوم نحنا هجر معبيلا هجر كم تخينا هجر تهانيتا هجر دولنا دلو معبراو فتحي قدم كتكلا له كونستيشن يكون زد قاعد هجر معبراو فتحي دليو تغيرو زي فلت ابا علم كنت صوم اللغا خطعم معاد اي معبراو فتحي خد سمعه خلغا زد امنقس سمات اندي خاتبل اب علم كا تغيرو يفلت انيو اي تغبرن كري حزب علم زق على سدلو قال يوم 10 يتبطحنو قال ان 30 يتبطحنو زين سكاندينيفيان كانتريز تركبوا سبات مبزحتكم نساتن على برخ زبول ينبطحنو كبطحو ግን قالسالو ኢሳያስ ግን እጅ ግበጽሓሎ ريهم ስለዚህ እንዳኸድና ከለና ኣብ ርእስ ቅጥዓትና ክንፈልጦ ዘለና ክንፈልጥ ክንክእል ኣለና ኣብለኩም ኣነ ልክዕ أطبقنا نتعذبه تيوري العلكة أبعد خستو 5 ترأي سمعوا لكم ويكأني 5 إلكا تيوريتيكال راح تزارب من إركونكا تيورين أبتكبر كتفتسمو خلقان مسمن بخمي أبيز بلن خد بينا جباب دبل كنتكم كتقلال لنا أوكي فقلت عم حوالي thank you اوكي طب نصاو ولا غير فور حجر قدمي جوكيرن ليون النيرومي معنتوي اوكي حجزنا بجهم قرب دحريوم انا غزارب خلي جن اساتهم سلازلو دحريوم كزارب جوكير على ليون شو عتدق قبرنا انت خيلكاس شو عتدق قبرنا نقول بعد حاتكم لما قال غورو انا قرب ندبرك نذاقهم كندي اوكي تصفى سلام قدمي هندحر وديات النيرة ثانك يو سو ماتش فور هاجر بعد نحن ندبركم كساغور قرب حق ثانك يو فور هاجر تحافشاوت حرفه قمدام حمات زنبر اي نبرنا سلاز وعدنا لما عندي صبو ينيرو ابونا ادريس باغونن بتسخانه مترشا دسمع كنا ريكوردن تحافشاوت زنبر اخوناتاتون برينايو اسي تي كل ጊዜ ገልጾ ጸንሐዋት አቦና ራስን ሓውና ኢድሪስ ባጎኒ ተስፋ ሰላም ደርከብ ኩለን ዘረባታ ስለዝነበረ ተሓፈሻዊ ንሱ እቲ ዘሎ ከይዲ ፖለቲካዊ ካይዳናን እቲ መንጎ ዝመጽእ ዘሎ ናይቲ ኣካይዳ ተፈናጫሊ ዝኾነ ሓሳባትን ዝመጻለ ዘሎ ምኽንያታትን ንሱ ተሓደበቲ ስእሊ ክርኢ ጸናሕኩት ርእይቶ ክብል ከወሉ እንድሕር ኮይነት ሓፈሻዊ እቲ ባይታ ናይ ቃልሲ ዘለዋ ውድባት እውን ይኹን ወይ ካልኦት ግን መስ ዘሎ ሕብረተሰብ ናይ ኤርትራ ምስታ ልዕላውነት ሃገር ጠሚረን ዝኸዳ ብምዃኑ ዝርአ እሱ ሓደ ጽቡቕ ነገራት ትሬሉ ነገራት ምስለ ዝኾነ ንሱ እሱ ጥራሕ ደይኮነ ብሓፈሽኡ ክንዲ ሰማይን ምድርን ፍልይ ሃሉ ምስቲ ናይ ደጋፊ ስርዓት እውን ኣብ ልዕላውነት ሃገር ዋጋ ዕዳጋ እቲ ኤርትራዊ ወይካት ህዝቢ ኤርትራ ኣብ ልዕላውነቱ ዋጋ ዕዳጋ ያቱኒ ልዕላውነቱ ይኽብሪ ልዕሊ ማንም ከዓ ነቲ ልዕላውነቱ ብዝመፀ ይኹን መገድታት ተኸላኸለሉ እቲ ሓፈሻዊ ዝመፅእ ናብቲ
ካልእ ነጥብታት ክንሪኦ ፀናሕና እቲ ፖለቲካዊ ከይድን ንረብሓታት ኢልካ ዝግበር ወይ ከዓ ይመኸውን ዶ ኢልካ ትፍትኖ ነገራት ነቲ ሓድነት ዝኾነ ናይ ህዝቢ ኤርትራ ንክትብትኖ ኢልካ ዝግበር ከምዚ ክተቐሱ ፀናሕኩም እቲ ዝግበር ንታሪኽን ንኽብረትን ህዝቢ ኤርትራ ክትንክፍ ወይ ክትብትን ምግባር ምናልባሽ ደይሰርሕ ጥራሕ ዘይኮነ ነቲ ህዝብን ካልእን ክርድኦ እውን ዘይክእል ኣምፂኻ ባይታ ውሪድካያ እውን ሰማዕ ደይ ትረኽበሉ እንድሕር 10 ሰብ ሰሚዐ እሞ ህዝቢ ኤርትራ ብ10 ሰብ ኣይልካዕኒ ስለዚ እቲ ሓፈሻዊ ኩነታት ልዕሊ ማንም ህዝቢ ኣብ ዓለም ዘሎ ታናፅነት ኤርትራ ከም ኤርትራዊ ኮይኑ ዝሃረፋ ሰብ የለን ታናፅነት ኤርትራ ወለዶታት እንዳጥፈአ ወለዶታት እንዳወሓጠ እዩ እቲ ልዕላውነትናን ክብረትናን ዝመፀሉ መገዲ ስለ ዝኾነ እቲ ልዕላውነት ዋጋ ዕዳጋ ዝህብ ነገር የለን ነቲ ቃልሲ ዝኸይድ ዘሎ ነቲ ናይ ስርዓት ኣብ ምእላይን ምልጋስን ድመፅእ ዘሎ ከዓናቐፍ ዝኽእልን ናይ ገለገለ ዘሎ ናይ ሃገርና ወይ ከዓ ጎረባብቲ ከዓ ናይ ተረባሕነት ዝዓይነቱ ካይዳ እሞ እንተ ሕልተ ተረባሕነት እውን ተቐባልነት እንድሕር ዘይብሉ ናይ ምፍንጣሕ ዝዓይነቱ ካይዳ ንምፃእ እውን ንሪእሉ ባእታታት ስለ ዝኾነ ኣብኡ ኣተኪርና ክንዕዘበሉ ዝግባእ ነገራት እዩ ንምንታይ ኣብዚ ሕጂ ሰዓታት እዚ ዝመፅእ ዘሎ ካብቲ ዝጥቀስ ዘሎ እንድሕር ሓደ ስርዓት ፎሴፎስ ዓሻ እንዳበልካ ክትፍትነሉ ፀናሕካ ምስኡ ዝጠቓለል እውን ስለ ዝኾነ ነዚኣካ ተቐምጦ ነገራት እዩ ኣብቲ ሕጂ ክሪኦ ፀናሕኩ እቲ ፖይንትታት እቲ ናይ ኣውራጃ ናይ ሃይማኖት ናይ ገለልካ ትፍትኖ ከምዚ ሓደ ተረባሓ ዓይነት ስርዓት እንድሕር ኣሎ ኮይኑ በቲ ተረባሓ ድመስሎ ንሱ ክፍትነሉ ዝኽእል ፎሴፎስ ዓሻ ኢልካ ተቐምጦ ነገራት እዩ እሞ ኣብ ባይታን ኣብቲ ካልእ ዘሎን ቦታታት ኣብ ኤርትራ ዘሎ ሕብረተሰብ ኤርትራ ዘሎ ንሱ ዓብዪ ምግርጫወት እዩ ዝፈጥር ስለምንታይ ኣብኡ ዘሎ እቲ ህዝብና ተሓሪምዎ ዘሎ ናይ መሰል ሕቶታት ክነሱ ብካልእ መገድታት ጠዋቢካ ክትምፃሉ ከለካ እውን ኣብ ባይታ ዝሰርሕ ኮይኑ ይስማዓኒ ስለዚ ነዚ ሓፈሻዊ ነገራት እዚ ብጉዳይ ሃገር ስለ ንዛረብ ዘለና ብጉዳይ ኩነታት እውን ንዛረብ ስለ ዘለና እቲ ብካልእ ዝመፅእ ነገራት ከም ዝሪኦ ወይ በቲ ናተይ ኣተሓሳስባ ናብ ብዙሕ መጃታትን ወይ ከዓ እቲ ማሕበራትን ዝሪኦ እተን ሓሳባት መፃ እቲ ናይ ጋእዝያን ምንቅስቃስ እቲ ካልእ ንሕብረተሰብን ንክብረት ጅግንነትን ሕብረተሰብናን ኣተሓሳስባዊ ከይዲ ታሪክን ኤርትራን ዝፃረር ዓይነት ኣካይዳ ዘለዎም ኣተሓሳስባ ዘለዎም ጉጅለታት ዝብሎም ዳርጋ ባይታ እውን ወይ ከዓ ተቐባልነት ዘይብሎም ርኢ ንሱ የርእየኒ እቲ ስእልታት ካብዚ ዘሎ ሓፈሻዊ ነገራት ማለት እዩ ክሰርሕ ከም ዘይክእል እውን እሱ ክስራሕ ዶ ዘይክእል ከም ሓሳብ ክመፅእ ክእል እዩ ከም ትምኒት ክመፅእ ክእል እዩ ትምኒት ኮይንካ እዩ ዝተርፍ ክትምነ ከለካ ግን እስራሕኒ ድዩ ኣይስራሕንን እዩ ኢልካ ነቲ ህዝቢ ኤርትራ ኣብ መጀመርያ ነገር ክተፅንዖን ክትፈልጦን ክትክእል ኣለካ እንታይ ህዝቢ ኤርትራ ብሜሬቱ ሕሙም እዩ ብሃገሩ ሕሙም እዩ ንናፅነቱ ልዕሊ ማንም ዝተዋደቐ ህዝቢ ስለ ዝኾነ ብኡ ብመሬቱን ብካልእን ዋጋ ዕዳጋ ዝኣቱ ህዝቢ ይኮነን ማለት እዩ ስለዚ ወላ ክንዲ ተፈላለየ መፈላለየ ሃልወና በቲ ናይ ዘሎ ሓድነትና ኣደልዲልካን ነቲ ክመፅእ ዝኽእል ከዓ ከምዚ ንሪኦ ዘለና እንዳውደቕካዮ ነቲ መገድኻ ምጓዓዝ ኮይኑ ዝስማዓኒ ካብቲ ዝረኣኽቦ ሓፈሻዊ ርእቶታት ማለት እዩ ስለዚ ግዜ ከይንውሕ ማይክ ፍሪ ጆከር ተዘይሎ ኣነ ፍቅር ሃገር ጆከር ኣለኻ ድሃ ተዘይሎ ከውፅ ኦኬ የለም ማለት ነው ጽቡቅ እቲ ዘቕርቦ እዚ ሓውና መኒ ካብተን በያን ነጋሽ በያን ወይ በያን ነጋሽ አይደለም ካብ ESMNS እዞም ስምረት ምንቅስቃስ ዝበሃሉ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣባልናቶም ንሱ ጥራይ ዘይኮነ
أبقرب أوانون تي أبوهم بروم أب فيسبوك يسمعوا نيرو انترفيو أونلاين كم زيتاشو نيرو لايف يقبر نيرو تماساس على حسابات يهب نيرو إذا شفت الناس بهالنجارات مستقل كلون بعوتها إذا ما كتبون الساتومي تزجرن نجار أبعد بسابق هنا كم صبوا كم زي عمل سله نجارات كر خلو بزي قد سابينا محبرات نهلو كنا مسجونهم يجبا كنسلون يجبوهم مسلمي مهنياتو حدقت زي يقولوا بزي ولاول يوم نتي حجرهم نتاش مسجون زتابو حدا وانسي زي زخيد بوليتيكاسي ترجم ناي مننت ناي حجرنت زوادق ود سبسي كم انسسا نخبلع راي زتفطر عينت غير كذا قرب اندحر زطعمو خوينسي كل زطعمو تلا خوين خب زلو بناصنت اندحر بمغزات قول كبجا حاش كوين زي نغزات سلمنتا عينت زمسل نم مغزات خملس زدني عينتات حساسبال مننتو زي يጨበጠ ሰብ ግን መጀመሪያ زحش من نبابرو خمس አይከይልን ታሪኹን መንነቱ زي يጨበጠ ኣብዝኾነ እዋን ድማ እቲ ዝህብዎ ጉንዖቶም ገዛኢ ክምንጥልዎ ኾኑ ስለዚህ ተመንነት ከመንዛዕ ዘይግብኦ ርስቲ ምዃኑ እዚኦም መንእሰያት ደጋጊሞም ክብሎ ከሎ ደስ ይብል ከምዚ ኣስተስማውን ዝበሎ ብመንእሰያት ምንጭሽ ብጣዕሚ ደስ ይብል ከምስጎኑ ግቦም ስምረት ምንቅስቃስ ከምስጎኑ ግቦም ይብል ኣነ አባይቶ ፍልሊ ያለው ባይቶ ሀገራው ባይቶ ዲሞክራሲያዊ ለውጢ 15 ውድባት ብ5 ውድባት ኣነ ነተን 15 ውድባት ዘለውን መርገጺ ዝድግፍ ስምረት ምንቅስቃስ መንእሰያት ምስቶም 5 ውድባት ምስ በዓል ቀርኔሎስ ኣብዚ ተሪፍ ዝኾነ ፍልልያት ይጸኒሕሉ ብዙሕ ግዜ ግን ኣብ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ብዘይ ገድስ ፍልልያት ከምስጎን ዝግብኦም ዝወርዱ ፈለኒ ናብ ካል ኣርስታ ናብ ተዘልዓልዎ ማለት እዩ ጉዳይ ሃይማኖት አልኩለና አብነት አወዳድባ አነሲ ምንውሕ ዋን ደጋፍን አባልን ኤርትራ ዲሞክራሲያዊ መንቀሳቀስ ኢዴካ ሃይማኖታዊ ውድባት ያለው ቀቢላዊ ብሔራዊ ውድባት ናይ ብሔር ውድባት አለው አነ እዚ ወክለን ድብ ሊበራል ዲሞክራሲ ዛሙ ውድቢ ግን ስለምንታይ ይድግፎኒ ኢዲኤ ነው ይህ ጊዜ ዋላኳ እዚ ቸርች ኤንድ ስቴት ሞስክ ኤንድ ስቴት ወይ ደላይና ነው ቴምፕል ኤንድ ስቴት ይሆነ ንበሎ ንጹር ህንጻጽ ህልሎ ዝብል ዘይማት መርገጽለኒ ዳሕራግ ንጹር ኮን ዘሎ እቲ ዶክትሪን ሃይማኖት ናይ ሞራላይዝ ዛሮ ሃይማኖታት ማለት ኢኮኖሚ ትረፍዶ ኣብ ከማና ሐዲሲ ወላ በአሜሪካ ከመንቶም ናይ ሃይማኖት ተካላት ክሳብ ሕጂ ብዛዕባ አቦርሽን ዶ ብዛዕባ ኮንትራሴፕቲቭ ታሽሙ ዶ ብዛዕባ ኮታት ተፈላለየ ነገራት አልዒሎም ርእይቶታቶም ይቃለፉ ከም grassroots movement ኮይኖም ኣብ ገለገለ ተሳትፎም ታሽሙ ይገብሩ እዮም እሱ ማለት አይኮንም ርእይቶ ከማሃብ ብዛዕባ ዘለካ ፍልሊ ብዛዕባ ጌይ ማሬጅ ብዛዕባ ባዕሉ ማሬጅ እንታይ ትርጉሙ ዝብል ገለመለ ኣብ ዘይነብሩ አሜሪካ ሰፊሕ ጎስጓሳት ይካይዱ እሱ ማለት አይኮንም ፍልሊ ናይ ሃይማኖት ናይ መንግስት በመሰረቱ የሃይማኖት መንግስት መጀመሪያ ካብቲ መሰረታው አኑዱ ተፈላለየ ሃይማኖት ኣብ ሓደ ሃገር ነትና ሃይማኖት ተፈላለየ ሃይማኖት ዘለዎ ሓደ ሃገር በሃይማኖት ጌርካ ሓድሮ ኣይትኽእልን ኢኻ ካብ ዝብል ካብቲ ኣዕኑድ ዝመጽ
بين ሃይማኖት ካትም حضراب امريكا ናይ ቡዲስት ታሹ ናይ እስልምና ናይ ክርስቲያን ብናይ መን ሓቃሽ ምትከብ ንኩሉ ማዕረክ ኸውን ኣለዎ ካብ ዝብል ውንቲ አርጊመንት ዝግደስ ሃገራት በእነታት ከመሓደራ የብለን ምክንያቱ ሞራል ክምሎን የብለን ማለት አይቆንም ንባዕሉ ኮንስቲቱሽን ولا ናይ አሜሪካ ናይ ሞራል ታሹም ሰለዎ ግንቲ ኣብኡ ዝኣቱ ናይ ሞራል ኮንሰፕትስ ንኩሉ ሃይማኖታት ብማዕረ ከሳተፍ ዝኽእል ክኸውን ኣለዎ ዝብል ዘበግሶ ኖ አይፋሉን በሃይማኖት ኤዲክትስ ናይ ሃይማኖት ታሹታት ጌርና ኢና ሃገር ነመሓደር ወይ ከባቢ ኮንካ ግን ሽግር ክመጽእ እዩ ናብቲ ኤርትራዊ ዲሞክራሲያዊ ኪዳን ክምለስ ያ ተወከል ብዙሕ ነገራት አለው ኢንፍሉዌንስ ናይ ሃይማኖት አለው እቲ ዋና ነገሩ ግን ብናይ ሃይማኖት ሓደ ጊዜ ኦባማ ስንታይ ኢሉ ፍልሊ ናይ ሃይማኖት ናይ ስርዓት ሕግ ሃይማኖት እምነት ኢሉ አብርሃም ንኢሳቅ ክስይፎ መስዋዕት ኸይድ ኮሎ ከምኡ ኢሉ አም ተዛሪቡኒ ኢሉ ስለዝኣመነ ኢሉ ሓደ ሰባብ ዝዓድኹም ክገብር ተነሪኦ ግን ኣብ ቻይልድ ሰርቪስስ ወይ ናብ ገለ ወይ ናብ ፖሊስ ቀልጢፍና ምደወልና ማእሰርናዮ ምክንያቱ ንሕና ስለዘይ ንሰምዖት እሱ ዝሰምዖ ዘሎ ኢሉ ኦባማ ዝወለ ይደግም ዘሎ ሃይማኖት እምነት ጭቡጥ ነገር ጌርካ ከም ሕግ ከተወርኩ ይትኽእልኒ እቲ ጽላለ አቡይ ዝመጽእ ትዕዳን ወይ ከዓ ስልጣን ቀደም ቅድሚ 5 ዓመታት ግን ብዙ ቦታታት ናይ ዓለም ብኸሙ ኸይድ ነይሩ ሕጂ እንዳው ሓደ ኸይዲ ውሑድ ሃገራት ይብኸሙ ዝኸይድ እዚ እምነት እዚ ተገድዶ ሰብ ከኣምን ብውሽጡ ከኣምን ይዘለዎ እምነት ኣሚኑ ካልእ ሰብ ዘይሪዮ ይዛምን ዘሎ ስለዚህ ናቱ ጉዳይ ክፍቀደሉ ካለው ከም ሕግ ግን ክገብር ክእሉ ይሓል እዚ ማለት ግን ምስት ሞራል ዝበሃል አይራኸብም ሰጥሩሑ ኸይድ አይፈቀደን በአሜሪካ بحق يوصع از indecent exposure دي indecent እንታይ ዝብሎ ካልእ ብዙሕ ነገራት አለ ስለዚህ እዚ ማለት አይኮነን ምምሕዳር ግን ሕጂ ኣብትና ኤርትራ ዲሞክራሲያዊ ኺዳን ክምለት ስለምንታይ ይድግፎ ግን አንነት ኤርትራ ዲሞክራሲያዊ ኺዳን ኦኬ እንታይ ዝደሊ ዘሎ ተሰብ አንተ ወይ ገሊጽ ነይረ ኣብ ኤርትራ ክርስቲያናዊ ምንቅስቃሳቱን አለው ማህበራት ውድብ ግን አይኮንም ፖለቲካ ውድብ ፕሮግራም ይብሉን እንበሪ አመጽ አለው በኤርትራ ኣብ ልዕሊ ሃይማኖታት ዝንቀሳቀስ አለው እቲ ካልእ እውን አመጽ አለው እንደሕዝብል ኮይኑ ኦኬ ሞንታይ ኢልካ ኾፍ ክትብል ሕማ አይኮንም ንሱ ኢናብ ሓባር ረብሓ ዘምጻን አይ ከም ዝገለገለ ዝብሎ ዝነበሩ ተወሰነ እዋ እቲ ሎውላንድስ ወይ ካቲታሽ ሙስሊምና ዝወስሑ ህዝብና ብናይ እስላምና ሕግ ኸይድ ኽእል ዝብሉ ቅድሚውን ካብኡ ዝገደደ ነይሩ እስላማዊ ስርዓት ንሙሉ ኤርትራ እንተክሊና ምስቲ ኣብቲ ከባቢ አፍሪቃ ዘሎ ታሽሙ ሓደ ዝኾነ ዝብል ፕሮግራም ዝነበረው ነይሮም ድሒሮም ዝቀየሩ ወይ ድሒሮም ነቲ ኤርትራዊ ዲሞክራሲያዊ ኪዳን ሰለስተ አንድታት ዲሞክራሲ ሰላም ግዛት ሕጊ ዝበሎ ታሽሙ ዝፈረሙ ማለት ስለዚህ ዝኸነ ነጽሎ ግባና ሁሉ ክንሓውሶ አይ ትክክል አይመስለንም ብልክዕ ዶክትሪን ተነት ናይ ታሽሙ እዚ ፍልሊ መንግስትን ታሽሙ ዝበሃል ቫልዩስ ናይ ታሽሙ አይትዛረብ ዝብል ማለት አይኮነም ኳዳ መንግስቲ ኣብ ሃይማኖት ተኣቱ ይብሉ ከምቲ ሃይማኖት ኣብ መንግስቲ መምርሒ ክኸውን ዘይክእል እምነታት መንግስቱን ኣብ ሃይማኖት ይብሉ ካብ ዝብል ዝብገስ ና ሃይማኖት ናጽነት ዘፍቅድ ዩቲ መምርሒ ስለዚህ ግን ደሓን እንታይ እሞ ካልእ አሎ ዲ ካልእ ነገር ካብ ዝብል ግን ክንቀራረብ ተባሂሉ ግን ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ኪዳን ኮፊልና ንነዊሕ ዓመታት ኸይዱ ግን እቲ ሽግር ወይ ከኣቲ ሕማቅ ነገር ንጹር ፕሮግራም ከቅርባ አይከኣላን ውድባት
እንታይ እንዝብል ያብ ብሔራዊ ናይ ብሔር ውድባትና ናይ ሃይማኖት ውድባት ብንጹር ክሳብ ለይክሎኒ ከቅርብዎ ኣይከኣላን ዘሎ ስለዚህ ዝክንጸር ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ካልእ ግዜ ከይንዋሕ ተመልሰ ሓፍከብል